هاري ڇڏيو قميص. چانهه هارجي وئي، اسان کي دير ٿي وئي، هاڻي ڪري سگهجي قميص ڏي. قميص ڪاڏي وئي؟ شرٽ پئي آ، قميص هتي وڌي آ، سڀني قميص ڪاڏي وئي؟ وڌم ته هتي آ. هيٺ ڪري وئي آهي. هميشه گلزار رکڻو هيٺ هوندو آهي، پوء رهندو آهي پنهنجي ڪمري ۾. ڇا ڪيو؟ او ڀاء گلزار، ها مان ڳالهايان ٿو، مٿو بيٺو آهيان شبيرو. ها اهو ٻڌو يار، خميس وڌم سڪڻي، هاڻي هتي تو ڏي ڪري پئي آهي، هيٺ يار کڻي ڏي ڀاء. اڙي اڱارو اربع جي ڳالهه نٿو ڪيان، خميس پائڻ واري ڪري پئي آهي تو ڏي. ها اهو چولو منهن ڪارو، اهو هتي سڪڻو وڌو ڪري پيو آهي تو ڏي، اهو ته ڏي ڀاء. اڙي هيٺ ڪري پيو. منهنجي اکين ۾ نه ڏٺو آ چولو. بي مان اچان ٿو، اچان ٿو هيڏي. سڄ لاء رڳو تڪليف ٿو ڪري. مان ڏسان ٿو هيٺ ڪريو هوندو نه پيو هوندو يار، تون نه کنيو هوندو لازمي، هيٺ پيو هوندو نه ڀلا ۾ چور کڻندا ڇا؟ الائي ابا. اڙي ابا هيڏي. آيو ته ها، منهنجون خميسان ٻلي کي اچي ويون آهن ياد، هاڻي توهان جون نٿيون کڻي، منهنجون ٿيون کڻي. مٿان ڪريو آهي، تو وٽ ڪريو آهي نه هاڻي هيٺ. او ڀاء هيڏي آ، گلزار هيڏي آ. ها جي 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 جيو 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 جيو. هتي هاڻي مان خميس سڪڻي وڌي آهي نه هتي. ڪاٿي ڪاٿي؟ ها هيڏانهن ڇا ٿو ڍونڍي تون ٻڌاء ڪاٿي؟ اڙي مٿان خميس سڪڻي وڌم، هيٺ ڪري پئي مٿو تو وٽ. هيڏي نه ڪري هوندي، هوڏي ٻاهر هيٺ رستي ۾ ڪري هوندي نڀاڳا. صفا ڪو سادو آهي لا. سادو وري مان آهيان. هاڻي هي آڳور هتان کان وٺي هوستائين وڌل آ. هي جيڪو تنهنجو جيڪو آ شٽر، معنيٰ هي ڪمري جي ڇت جيڪا هي دنگ آ، ته هتان ڪرندو ته هتي ڪرندو، هتان هوڏي وري گهٽي ۾ ڪيئن ڪرندو وڃي؟ اڙي هوا الائي ڪهڙيون ڪهڙيون وڏيون بلڊنگون هيڏا وڏا وڏا ٽاور، او لکي در وڃي پهچائيندي آ. اهو طوفان ڪاٿي آ، هوا ڪاٿي آ شو؟ هي اگر لڳي جو هئي ننڊ ۾ هئي يا هيڏي ڳولي ڇا ٿو؟ تون ڇو هي ادرڪ ويڙهيو ٿي سو سيوايا؟ ٿڌا ٿڌ. اڇا ٿڌ جي ڪري. يار ڏس متان هڪ ڇوڪري ٻوڪري تنهنجي ٺهي آ ڪنهن. ڇوڪرو مان پاڻ اڪيلو رهندو آهيان، ڇوڪرا وري ڪاڏي ويندا؟ تنهنجي ڪمي نه ڇوڪرن کي هيڏي ڇا ٿو ڏسو باٿ روم آ. يار ڪردي ته لازم هتي ڪردي نه ٽڪا. ٿورو ائين ته ڪر. هيڏي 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 ٿورو هيڏي. مان نه ڏسان ٿو جوڙ. قميص قميص جهڙي، ڪپڙو ڪپڙي جهڙو. ڇا ڇڙو ڪمپني تنهنجو هي ڪلر ڇڙو تنهنجي ڪمپني ٺاهيندي آ يا؟ هتي ڪريو آ وري پائي ڇڏيندي. ڇو مان پائيندم، مون کي پنهنجي پاتل آ. اسان جي سلوار ڪاٿي؟ سلوار اهو جيڪو آ. سلوار جيڪو آ سو مان کي پاتل آ. ڪجهه جي ڳالهه اها آهي ته هي ته چي تڪڙي درزيء کي نه. اڇا. درزيء ڇڙو چولو سبيو، چي ته سلوار وري مٿي چي ٻاڪري ته چي. ها سلوار واري وري چيو ته هل مان پاڻ پائيندم، قميص تون کڻي وڃ ها نه. ها ائين ڪيئن هوندو، هن کي سلوار ڪم ۾ هوندي نه. ها ملان ويٺو هوندو خالي سلوار پائيندو آ. اڙي هيء شلوار هن وٽ تون کڻي آئين يا نڀاڳا؟ هاڻي عزت سان مان قميص لاهي ڏي. ها منهنجي مٿان قميص ڪري آ، مان چاهيان اتي هارجي وئي، ڌوئي ڪري سڪڻي ويندي آ، ايڏي پائي ڇڏيندي، ايڏي نڀاڳا مان وڃان ٿو ٻاهر، مان کي قميص لاهي ڏي، ايڏو چور ٿي ويو آ تون. ڌوتي ٿي نه، هيڏي ڏس، هي سڪل آ، نڀاڳا، برابر ڪوڙ. اڙي ڌوڙ چانهه هارجي وئي، هيئن ڇڙو مان هيئن آلو ڪري ڇوڙ، هيئن نپوڙي ڪري ڇڏڪو ڏئي سڪڻو وئي، سڪي وئي ته ڪڏهن ڪو اڃا آلي هوندي ڇا؟ هي قميص تنهنجي آ نه؟ هيڏي ڏس، هي نشاني منهنجي، او هي هتو هتو منهنجي اگر همراهه ڇڪيو هو نه، ڦاڙجي وئي هئي. ته ائين ڪر، هيء ڇڪي، پوء نڀاڳا اهڙا قرض پرايا کڻي ڇو جو ڪو ڳچي وٺي ۽ ائين بٽڻ به ڇني ڇڏيني ۽ جيڪو آ بيستيء تي استري ٿا ڪري ڇڏيني. نه نه اهو ائين ٿي ويو معنيٰ ڀائري ۾ ائين ڪري پيو ڇا حال ٿي خوش آ ائين. اڇا حجت ۾ هوندي ائين ها ڇا مهينا ڪهڙا هلن. مان کي ڏي هت قميص لاهي ڏي ادا جلدي ڪر. مٿو نه ڪرائي هروڀرو منهنجي قميص آ مان گهڻو ڦري نه ٿي ڏس هروڀرو خامخواه. اڙي منهنجي قميص آ منهنجو بٽون پيو اٿس پئسا پيا اٿس چريو ته ناهين. هيء منهنجي هيڊ فون آ هن ۾ ٻڌندو آهيان مان. اڙي هي منهنجي پاڙ پيا منهنجو سامان سڄو پيو آ قميص بي بي هاڻ مان ٻڌايان توکي. ها. منهنجي کيسي ۾ 400 رپيا. ها. ۽ 50 رپيا. 450 رپيا پيا آهن. ها. ۽ بٽون ڪاري رنگ جو آ. وري ڏيکار. اچي سائين. ها وٺ وٺ. جي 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 چئي چئي پيو چئي پيو بٽون ڪاري رنگ جو ڪاري رنگ جو مان آهيان بٽون وري ڪاٿي آ. هڪ. ها. هي ٻه. ٻه. هي ٽي. ٽي. 4 50 ۽ 20 هيٺ 70 ڪوڙو آ پٽ 470 رپيو منهنجو هيو پر تون ڪاٿي آ؟ اڙي هٿ ۾ سور آهي. هي ته چور ٿي ويو آ وڏو. بيهو بيهو. هي ڏسو. هي ڏسو. ها. هي ڪير آهي ابو آ؟ هي ڪير آ تون آ اهو؟ ها اهو تون آ منهنجي مان ڏسي ويو آ. غلام نبي. شبير احمد. ها. غلام نبي لکيل آ. نه پڙهيو آهين اسڪول؟ اسان گڏ پڙهيو آهين. هاڻي مان کي هاڻي هيڏي ڏس. تون منهنجي مان ڏسي ويو. هي ڇپر هيء ٽوپي. هاڻي تو مانڊو تنهنجو لڳي ٿو؟ ته پوء مان اڳي پاتي هيم نه. پوء اڳي پاتي هيم نه. هاڻي ته مان ٻيو لمڙو ٿي ويو آهي. هاڻي دور آهي ٽوپي جو. پوء پاڙن پٽيا هي جو شناختي ڪارڊ کڻي ڪاٿي وڃي ۽ پوليس وٺئي. پوء چوي ته هي ماڻهو ڪاٿي آ؟ پر مون کي پنهنجي هٿ ڏي. قميص به لاهي ڏي، ڪارڊ ڏي گهر ڪر. نه با قميص منهنجي پنهنجي آ، اهو تون هروڀرو پٽو ٻٽو جيڪو آ منهنجو کيسي ۾ پيو آهي. نه هي قميص نه ڏيندين مان کي. ڇو قميص ڏيانء؟ بس پوء هي سلوار به لاهه. ها هي ڏي. اڙي ڇڏ، اڙي اڙي نه اڙي رٻڙ پيل آ، اڙي رٻڙ پيل هلي ويندي. مانکي شرم نه ٿو اچي. شرم نه ٿو اچي. ٻار لٻڙ پائيندا تون هيڏو ڇا لٻڙ ٿو پائين. اڙي قميص ته تون کڻي سلوار تي لاهي اگهاڙو وڃي بس چريو وڃي مان ڪران ٿي لاهي موڪليان ٿو مون کي. ڀلا آئون تو پنهنجا ڪپڙا نه وٺجانء ڪڏهن زندگي ۾. پنهنجا نه آهن ته تون ڪنهن ڏيڻ. مان کي ته ائين لڳي ٿو سلوار به توکي ٻئي چورائي هوندي. اجرڪ به توکي ٻئي چورايو هوندو. اڙي سڀ ڪجهه پنهنجو آ. سڀ ڪجهه پنهنجو آ. ٻيهر مان هڪ بار ڀت ڪڍرايان ٿو وڃي وٺي ٿو اچان مستري کي. هڪ ٻه جوڙا بلڪل سنڌ ڀت ڪڍرايان ٿو اگر تار هڻي ڪري ڏاڍو سٺو آهي نڀاڳا ماڻهو هيڏا وارا ڪندا هوندا به کاڌو هيڏا وارا ڪندا هوندا. اجرڪ ڇا جو هجي نڀاڳا. ڪهڙو سڃو ماڻهو آهي پاڙي ۾ منجهه ۾ رهي ٿو. حضوري نالو گلزار پڙها پاٽو پاڪي ٿي. اڙي وڃ ڏسين.